عسولات، وينكم؟ توحشتكم. جاتني القضية من تونس، حبيت نشاركها معاكم، ما حبيتش نخبي عليكم حتى شيء. قضية بعثتهم لي ماما، بعثتهم لي أختي ثريا، هي صاحبتي، أما أنا بالحق نقول أختي، خاطر تعاشرنا أكثر من ساعات من أختي اللي من نفس البو والأم. ومرت خويا ربي فضلها وربي بقى عليها الستر، مرت خويا رحموشة تعرفوها، الناس الكل اللي معايا تقريبا في اليوتيوب. حبيت نشارك معاكم القضية هذيا. بعثوا لي قضية رمضان، راني ما وصيت حتى شيء، ما قلت لهمش ابعثوا لي، بما انه بولدي جاي من تونس بعثوا لي معاه قضيات، واستناوني باش نوريكم في الاخر بالكل شنو بعثت لي امي. صراحة للي دموع تهبط وحدها. حبيت نوريكم امي، ربي بقى عليها الستر وربي يفضلها لي وربي يعطيها ما تتمنى، وان شاء الله ربي يطول لي في عمرها يا ربي ونحقق لها امنياتها الكل. هاكم باش تشوفوا دعوة الوالدين، وصراحة توصلكم البرشا برشا حاجات. اللي مش ربح دعاء والديه ياكل في دعاء الشر. نقول لكم اللي بالحق راهو ما يربحش في حياته، حتى كي ربي يعطيه توا ويوريه اللي فما، يعني يعطي فيه في الدنيا قدام، يوريه الفلوس وكل شيء، راهو في اللافان راهو الله اللي يوريكم، ربي يعطيه ضربة يوريه اللي دعاه والديه هو اللي نفذ فيه. نتواصلوا البنات، ونحبيت نوريكم شنو وصل لي. سامحوني، تعرفوني نشارك معاكم كل شيء، سامحوني ما نحبش نطول عليكم، نحب نكون خفيف الظل عليكم. الناس الحباله اللي تشتهي حاجة، انا والله اختكم، مرحبا بيكم. اللي تحب حاجة انا نعطيها من عندي. راهو juste بعثوا لي حاجات نتاع تونس، حاجات شاوي تونس، ما في باليش. جابوا ولدي، دق الباب ومد لي القضيات هذوما الكل. فرحانة فرحانة، تبعوني. نقعد على كردونه الكراسي جدد. تبعوني البنات باش نوريكم شنو بعثوا لي، باش نبدا هكا على الهمكي معاكم. باش نبدا برا، نبداو بالقفه هذه البنات. هذه البنات بعثوا لي باش نحل قدامكم البنات، هاكا قدامكم باش نحل ونوريكم، ان شاء الله تكونوا تشوفوا فيا. هذه ماما بعثتها لي، امي، هذه امي. رشته نجاره البنات، رشته نجاره، ان شاء الله تكونوا تشوفوا فيا. هذه رشته نجاره، استنى نوريكم رشته نجاره. بعثوا لي هذه قفة ماما، ها باش نوريكم، نحبكم تتبعوني. هذه البنات حلالم، هذه حلالم البنات، حلالم رمضان. وهذايا شربة الشعير عربي مخدومة في الدار البنات، حلالم وشربة الشعير. وهذايا الرشتة النجارة البنات. هذه أمي ربي فضلها وربي بقى عليها الستر يا ربي، لا ينحيك عليا يا أمي، لا ينحيك عليا يا أمي. هاكم تشوفوا البنات، خليني نحط هنا ونتعدى لين بعض. تعداو القفة باهي، ما فهمتش دخلت بعض البنات. هذايا برتقان نتاع عصير شهوة تونس كيما تعرفوا. هذايا بولدي شراه، يحب يقوي ولده فيتامين سي. برتقان جابو، بولدي لولده، ربي يفضلو وربي بقى عليه الستر زاده. وماهيش الحياة راهو تبدا مطلقة ولا حاجة، يعني ما يلزمكمش تكونوا من بعضكم متفاهمين البنات. انا وطليقي الحق طلقنا وقعدنا متفاهمين الحق في اي حاجة، هذا الكل يلزم يكون باهي راهو لوليداتكم. هذيك البنات البرتقال، هذيا طماطم البنات، ها نحل قدامكم، ها هذيا طماطم تونس البنات، هذيا طماطم امي بعثتها لي ربي يفضلها، امي بعثت لي طماطم هاكم تشوفوا. وراهي تمشي تقضي مع خويا اسلام وصاحبتي اللي قلت لكم عليها ثريا. ثريا صاحبتي راهي يقول لكم اكثر من اختي، اكثر من اختي. ممكن فما حاجات تعرفهم عليا صاحبتي ما تعرفهمش عليا اختي. هذه مشات ماما تقضي. هي وثريا وخويا اسلام. طماطم البنات، هاكم تشوفوا فيا. وهذايا سفناريا البنات، سفناريا سفناريا الخضرة، نقولوا احنا الخضرة نتاع تونس، سفناريا. هذا شنو؟ خليني نثبت. هذا البصل البنات، البصل بصل الاخضر. فرجتوا؟ لازم نحلهم البنات باش ما يعملوش الريحة. مازالت كي وصلتني القضية البنات، هاكم تشوفوا هذا البصل، هذا البصل خليني نحطه هنا. باهي، هذه الفلفل البنات، ها جابوا لي بعثوا لي حتى الفلفل والسلطة مشوية، ان شاء الله ربي يفضلهم يا امي، ان شاء الله في حجه. فلفل البنات، محلاها ريحه الخضرة نتاع تونس، محلاها ريحه خضرة تونس. خلينا نشوف، اقعدوا معايا البنات باش نوريكم امي شنو بعثت لي البنات، قداش توحشتها، قداش مخيبها الغربة بصراحة. والله تعبت 20 سنة هنا غربه بصراحة، تعبت والله، تعبت قداش توحشتها والله. هاي الجلبانه البنات، سامحوني، هاي الجلبانه بعثت لي الجلبانه كما قلت لكم، هي و صاحبتي وخويا. بعثت لي زاده، شوف مسكينه، شوف هذه تعرف ما امي مسكينه، مش مرا كبيرة، 65 سنة عمرها، نجمش وحدها هكا تمشي مع ثريا وتقضي. قلناريه البنات، قلناريه بسبس تاع تونس، بسبس تونس، بس النارية والبسباس، نشوف كل شيء البنات. خلينا نكمل الحاجة هذه، هذه السنارية وهذا البطاطا البنات، حتى من البطاطا راه بعثت بزايد، ها بطاطا مصلي عني بيه على خضرة بلادنا بصراحة، خضرة بلادنا وحدها البنات، خضرة بلادنا وحدها البنات. بديت بالقفة الخضرة ميسالش، هذه قفة ماما، هذه قفة اي قفة امي وقفة هذه ثريا. ثريا قلت لكم راهي اخت ليا، اخت ليا ماهيش صاحبتي، اخت ليا، ان شاء الله ربي يعطيها ما تتمنى يا رب. هذايا البنات، هذايا نحس هكا في ريحة هكا عطرشية ولا ريحة عطرشية ولا زهر. اوه البشكوت والبنات، شوف البشكوت نتاع تونس البنات، العربي اللي نحبو انا نتاع بحذا جامع الربع. هذه شكارة البشكوت البنات، نعمل لهم حكوك والكل. ثريا ان شاء الله ربي يعطيك ما تتمنى، وان شاء الله ربي يبقى عليك الستر ويفرحك وخيانك. هذايا ثريا، لا هذايا امي البنات، هذايا امي. تفرجوا في دقلة تونس البنات، هذايا امي وثريا. تفرج هاكم شفتوا البنات، ما شاء الله ما شاء الله. خلينا ناكل كعبة، ما شاء الله ما شاء الله ما شاء الله. صراحة دقلة تونس مش normal، ونقدهم الكل البنات. هاكم تشوفوا هذه كلها نقديها مليح ونحطها في السيارة. مبنى ما شاء الله. هذه ثريا، ثريا كي نقول لكم ثريا البنات يعني راهي اخت ليا، راهي اخت ليا، اخت ليا في مقام اختي. هذه ثريا البنات مقلنا عربي. هذايا زاده البنات تغزر لي، هذايا بولدي، هذايا بولدي جبنا الخضرة زاده بسباس وجبنا الفلفل من غير ما نقعد، هو بيدو الفلفل، جبنا الطماطم وجبنا البطاطا. هذايا بولدي. علاش نقول لكم البنات راهو الانسان كي يقعد انسان متفاهمه معاه بعد ما طلقت، راهو حاجة باهيه برشا لوليداتكم، حاجة باهيه بركة باهيه برشا لوليداتكم. البنات خليني نقدم لكم البنات. تضحكوش عليا، قاعدة على كردونه. خلينا نطلع لكم شوية انا. هاي ماني بكيت، ما نحبش نوريكم. باهي البنات، خليني هكا نوريكم. هاك شوفوا فيا وخييني، راكم رانا وخيين. باهي خلي مزيد باش نحط الطاولة البنات، مزيد ما تحطتش الطاولة. هاك استنى، هاكم معايا شوفوا فيا. تويكا البنات عندي شكارة رحموشه، هذه قفة متاع رحموشه. شوف شو خذيت لي، شوف شوفوا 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 البنات. واو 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 واو، واو. رحمه، ان شاء الله ربي يعطيك ما تتمنى، وان شاء الله ربي يحقق لك امنياتك الكل، وربي يهنيك مع اخويا شوقي. نحبها اختي زاده، عندها معزة خاصة صراحة، عندها معزة خاصة. بعثت لي هذا، واو يرحم والديك. شوفوا مبنى البنات، شوفوا المبنى، شوف راهو le geste البنات ما تشريش بمال الدنيا، حتى كي تكون كعبه حلوة وانسان يتذكرك. والله شفتوا البنات روعه. وزدت خذيت لي معاهم، استناني البنات، زدت خذيت لي معاهم هذوما. شوف محلاه، شوفوا البنات، شوف راهو في البلاستيك، شوف محلاه ال vase. شوف محلاه، شفتوا الفازة محلاه. تعرفني انا وحدي ما عنديش حتى حد هنايك. خذيت لي هذايا، ومثال تحط قهوتك هنايك وتقعد، ولا التاي نتاعك، ولا شفتوا محلاها الفازة. قد ما نشكرها وشوية. ربي يفضلك، ربي يفضلك، وربي يعطيك ما تتمنى يا رب. ان شاء الله رجحولك ان شاء الله يا رب، اللي في بالي ان شاء الله يتحقق ليك انت يا رحمه. هاكا البنات شفتوها، خلي البنات به تاع رحمه، نكملوا رحمه. بعثت لي القلوب، كل ما نكلمها نلقاها تاكل في الزرع، احنا نقولوا في بنزر، نقولها نحي من فمك راك شهيتني، نحي من فمك. اغزلها خمت فيا وبعثت لي القلوب زاده نتاع تونس. عايشك يا رحمه، مش عايش اختي الغالية. واو خذيتني نتاع التسبيح، ان شاء الله ربي يعطيك ما تتمنى يا رب، ربي يفضلك. تاع التسبيح. وخذيت لي الحرقوس، عملت لي مرة حوايج في تونس، عجبني على الكلمة، مازلت نتكلم ونقول لها منين شريت الحاجة نلقاها تبعثها لي. شريت لي الحرقوس، شوفوا كيفاش مقربت، ربي يفضلك. وخذيت لي حلوة مع بعضنا. استنوا يا البنات هاكم معايا. خذيت لي، خلينا نحلو معاكم. شوف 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 مقواها مقواها. خذيت لي مسك الطهارة. نحوس مرة معها في تونس، قلت لها مسك الطهارة عجبني وما شريتوش، يا اخي بعثتهولي. عايشك يا رحموش الغالية، ربي يحفظك، ربي بقى عليك الستر يا مام. قد ما ندعي عليك وشوية، والله أخت ليا، أخت ليا، معزتك راهي خاصة. شفت؟ باهي البنات، استناني هنايا، هنايا فما هنا راي مفاجآتها ياسر، راي ما توفاش. نشم في ريحة نتاعها. بعثت لي الهريسة العربي. بعثت لي الهريسة، ريحتها مش normal، ريحتها تقتل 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 تقتل. يا ربي ان شاء الله رجع لك حتى هكا منه، ان شاء الله. لقيتش الكلام يا رحمه، عايشه اختي، ما حنها كالطفله بالحق ومعزها، قداهيش متربيه وقداهيش تاخو بالخاطر، قداش وجعوها وما رجعتش عليهم. نقول لها انا مثالش. حبيتوا الفيديو هذا ما يكونش بكاء، اما الله غالب، حاجة اقوى مني البنات، حاجة اقوى مني يا البنات. نتعداو للي من بعده، نتعداو للي من بعده. هذه المقروض البنات حبل ما دخل، راني انا وصيت عليه البنات، انا وصيت عليه. الحق هذيا بعثتهولي اختي جليلة، اختي جليلة بعثت لي المقروض هذايا، ربي يفضلها وربي يعطيها ما تتمنى، وان شاء الله تكمل الدبلوم تاعها ونشوفها في اعلى المراتب يا ربي. ان شاء الله نشوفها كيما ما نتمنى انا يا ربي. ان شاء الله على قريب عرسها. علاش ليه البنات اللي نعرفهم هنايا في اليوتيوب يحضروا معايا ونتلموا الناس الكل، نجي من الغربة ونعرفكم انتم زاده. ان شاء الله ربي يعطيكم ما تتمناو وربي يحقق لكم اللي في بالكم. جلول ربي يحفظك عايش اختي، هذه مقروض اختي. وبعثت لي حاجة اخرى كان ما نسيتش. واو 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 واو، جاني صندوق هذا البنات، الصندوق هذايا جاني، ماني باش نقول لكم من عند شكون جاني الصندوق هذا. هاوكا البنات، ان شاء الله ربي يفضله وربي يعطيه ما يتمنى، وان شاء الله زاد راه في اعلى المراتب. شوفوا هي geste، ماهيش حاجة واو، لكن قالك le geste qui compte. شفتوا البنات اللي تحب الدقله مرحبا بها. باهي عندي هكايا، استناني، هذوما اوراق خاصة بعثوهم لي من تونس، هذوما اوراق خاصة بعثوهم لي من تونس. تو نحكي لكم عن مفاجاة، مفاجاة ساره ساره ساره، استنيتها برشا بصراحة، والحمد لله كملت المهمة نتاع المفاجاة. ونقول في الحاجة هذيا ربي فضل لي ميمتي اللي بالحق حسبت لي الحاجة هذيا بصوم رمزي برشا، وقالت لي انا فرحانة اللي كانت عندك انتي. الحمد لله يا ربي، الحمد لله يا ربي، الحمد لله يا ربي. حققت لي امنية من امنياتي اللي تمنيتها خذيتها، الحمد لله. ماهيش حاجة somme كبير كبير كبير، هو يكون 50 مليون، وهي حاجة تتكلف سومها اكبر برشا، لكن حسبت لي بالسوم هذاك. هذيا الامنية نتاعي تحققت، وكملت الاوراق اللازمة الكل، ووصلني هنا، وباش نحكي لكم عليها ان شاء الله. تبعوني في فيديوهاتي ان شاء الله باش نحكي لكم عليها. وحاطه فيها شوية سينوج امي. باهي هنايك البنات، واو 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 واو، كردونه هذه جاتني هكا، ريتوها البنات؟ الكردونه هذه جاتني هكا، وانا متاكدة وعارفه اللي الكردونه هذه تبع ثريا. بس في الملصوقة بعثت لي الرشتة، رشتة الجارة. بعثت لي الرشتة الجارة، بعثت لي البرغل، بعثت لي البرغل البنات، بعثت لي، استناوني البنات قد ما نحكي لكم عليها وشوية، قد ما نحكي لكم عليها وشوية. هذايا هذوما بعثت لي سديات، وبعثت لي القرآن نتاع رمضان، سديات القرآن نتاع رمضان. واو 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 واو، هذايا نتاع أختي جليلة، هذايا نتاع أختي جليلة، هذايا نتاع أختي جليلة. هذه نتاع اختي جليل. ما تسالونيش علاش بكي، اختي الصغيرة البنات. والله ما نستنى منها شيء، والله ان شاء الله ربي يعطيها الوقت الطيب، وان شاء الله ربي يهدي جميع المؤمنين. خذيت البنات 6 من هذا، 6 كعبات من هذا البنات. عايشة اختي الغالية، ربي يفضلك وربي يبقى عليك وانتي في القلب. راه بعد موت بابا حسيتها هكا، حسيتها قعدت وحدها ولا بعثت لي 6 كعبات البنات من هذوك. ثريا هذه اختي صاحبتي كما قلت لكم، ثريا بعثت لي التسبيح زاده. سامحوني والله سامحوني. هذه ثريا. مشيت للرحلة هي المطماطة، جابت لي الشمعة من المطماطة، جابت لي الشمعة من المطماطة. حتى في الرحلة ما نساتنيش. علاش نقول لكم ساعات الصاحبة أحن برشا من الأخت، وربي يفضل لي وخياني أنا، ربي يفضل لي خواتي. هذايا من بعد البنات، هذه ال surprise اللي من بعد الاخرانية. اقعدوا معايا، فما surprise حلوة برشا من عند امي. شوف بعد مشيت العرس هي تاع بنت حومتنا وانا ما حضرتش، هي بعثت لي كعبه هيك ما نسيتنيش. ان شاء الله عقبه ليكم وربي يعطيكم ما تمنوا، وعقبة لاختي جليلة يا ربي، عقبه ليك يا ثريا. ان شاء الله ربي يعطيك على قد قلبك. بعثت لي الحنة نتاع الفرح، ان شاء الله ربي يفرحكم، ان شاء الله ربي يحن عليكم يا ربي، ان شاء الله ربي يعطيكم ما تمنوا، ان شاء الله يا ربي وين تحلوا البيبان يفتحها ربي في وجوهكم يا ربي يا ربي يا ربي. فيه العويش حتى ضاع الكلام البنات، ضاع. الغربة راهي صعيبة، الغربة صعيبة برشا ويحس بها كان اللي يعدي فيها، بالاخص انا مرا وحدي هنا. باهي البنات، باهي شنو هذا؟ برشا قراص. القطران هذا بعثت لي القطران، قطران البنات هذاك. خلي بنايك يستحق باش نبخر في رمضان. ضحكة بكية وابتسامة. هذايا تخمت حتى اللي باش نبخر يلزمني شربون. بعثتي ملوخية، ان شاء الله ربي يحن عليك، ان شاء الله ربي يعطيك ما تتمنى يا رب. وراهو الدعاء متاعي ما شاء الله مقبول ان شاء الله يا رب، ان شاء الله. باش نوريكم حاجة شهيتها انا وهي عملتها. عصبان فاطمة وعلبته، علبة العصبان، عصبان فاطمة، عصبان فاطمة، وعملت له علبته. جابت لي سلطة مشوية، سلطة مشوية، علبت لي سلطة مشوية. قولوا لي هذه صاحبه ولا اخت؟ قولوا لي انتم هذه صاحبه ولا اخت؟ هذه سلطة مشوية، انتم قولوا لي برك، يا صاحبه يا اخت. قد ما نحكي عليها وشوي، والله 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 والله، خاطر بصراحة ان شاء الله نعوضهولك يا رب، ان شاء الله ربي يقدرني ونعوض لك حتى الربع متاعو ان شاء الله يا رب. باش نوريكم حاجة اخرى البنات، يزينا تويكا من البكاء، وقلت خليني نوريكم المفاجاة الاخرانية بالحق اللي هي من عند الوالدة متاعي، ماما ربي يحفظها، ربي يفضل لكم ميماتكم، واللي امه متوفيه ان شاء الله ربي يرحمها، وان شاء الله ربي يخفف عليها التراب الثقيل. ويا البنات ما تربحوا في الدنيا هذه كان دعاء والديكم، بلاش دعاء امك وابوك، والله كي تطلع السماء وتهبط لا تربحها، ومجربه والله لا تربحها. الحمد لله كي ناس تليفون امي تقول لي ان شاء الله ربي يبقى عليك الستر، ان شاء الله ربي يعطيك ما تتمنى، وتقول لي ما تخافش. مثلا نقول لها يا راني ما خدمتش الشهر هذايا، تقول لي قلت لك ما تخافش دعايا معرض لك، والله والحمد لله حتى بالقليل ربي يبذرها الحاجة هذيك، قسما بالله. الحمد لله الحمد لله، تربيه نظيفة، اخلاق، الناس الكل تحبني، محبة الناس ما تشرش بمال الدنيا، محبتكم انتم ليا في اليوتيوب ما تشرش بمال الدنيا. عندي ال page نتاعي زاد الفيسبوك فاطمة عزيز، فاطمة عزيز فيها تصويرتي بال lunettes، وعندي زاد التيك توك نتاعي كيف كيف. الحمد لله تعاشرت مع برشا ناس حبيتهم وحبوني، خاطرني نعيش على طبيعتي ما نتصنعش، كيما انا نخرج لك كيما هكا، نجم نخرج لك شعري مفرت كيما انا. ان شاء الله دموعي تكون دموع فرحه، وان شاء الله نكون كيما قلت لكم خفيفة ظل عليكم. نحبكم برشا، حبيتكم وشجعتوني باش نقدم في اليوتيوب. وما ننساش جميل مرت خويا رحمه اللي بالحق شجعتني وقالت لي ما تقفش فاطمة، ما تقفش على كلام العباد، العباد ما تخليكش تقدم، العباد تحبك ديما التالي، تحبش تكون خير منها. انا نتمنى الخير ليكم وليا، ونتمنى الخير لعائلتي كاملة، الناس اللي تحبني، اخواتي اللي يحبوني. نتمنى بالحق دعوه الثريا اللي هي اختي، قلت وجليله اختي، جليلة اختي في القلب، ما نحبش نجبد عليها خاطر نولي نبكي. مرت خويا ربي يفضلها، خويا اسلام ربي يفضله، تنوريكم في فيديو صغير بعث لي زاده cadeau تنوريهولكم البنات. بعث لي زربيه فيها عين البنات باش نعمل لكم عليها فيديو وحدها. سلام خويا ربي يحفظك وربي يعطيك ما تتمنى، ان شاء الله ربي يفضل لك سجود وتشوفها في اعلى المراتب. وخويا شوقي ربي يفضله وربي بقى عليه الستر، كيف كيف كي نجبد عليه نتذكر بابا، كيف اختي جليلة ورحموشه، بوسه كبيرة ليك. ثريا راك في القلب، راك اخت ليا، اخت ليا. والحمد لله الحمد لله. باهي مفاجاة البنات، مفاجاة البنات، مفاجاة البنات. صراحة انا تصدمت كي شفتها، والله تمنيتها عندي برشا، ونعرف مش اذواق الناس الكل، حبيت ناخذها، لكن امي حقت لي امنيتي وخذتها لي زاده. امي ربي يحفظك، ربي يفضلك، اشبعوا من اماتكم، بوسوا اماتكم، عنقوا اماتكم، تذكروهم بالتليفون، ما تخليوهمش متغشين عليكم، خاطر الوالدين كي يكبروا يوليو كيما الخشاشر الصغار. الحمد لله على كل حاجة، الحمد لله. انا فرحانة فرحانة برشا اللي امي كل ما نهز التليفون تبدا تدعي لي ورايا ولا قدامي. الحمد لله الحمد لله. البنات هذه المفاجأة، البنات هذه الخاتم اللي شريته لي امي، ربي يحفظها وربي يبقى عليها الستر. سامحوني البنات والله هو cadeau جاني، واللي ما تخلطش تشريه ولا ما تقدرش، ان شاء الله ربي يعطيها خير في الجنة يا ربي، ان شاء الله تحقق امنيات اخرى. انا تمنيته واشتهيته وامي ما خيبتنيش. هذا البنات cadeau امي، ربي يفضلها لي وربي يعطيها ما تتمنى. هاوكا البنات هذايا، نعرف برشا باش تقولوا لي، اما انا شهيدته من عام ناول وجابته لي، خذته لي من عند من الجزائر، مشات للجزائر باش تتفرهد، لكن في التفرهيده نتاعها ما نساتنيش وجابت لي هذايا. هو من الخليج البناته، من الخليج جابوه لها بالذمه ليا انا، والقياس نتاع صبعي قد قد جابته لي. هاوكا البنات شفتوا هاوكا، الحمد لله باش تعرفوا رضاية الوالدين، الحمد لله. شفتوا مبنوا البنات، الحمد لله. هاوكا نحبكم برشا، ان شاء الله نكون عند حسن ظنكم. ما تنساوش باش تدعموني بقليب partage وكومنتاراتكم. نحبكم في الله ومش تصنع. بوسة كبيرة ليكم في القلب، راكم نحبكم برشا برشا برشا، ونقصتوا عليا غربتي. bye bye، bisou كبيرة.